قرب توهان جا. مٿي جيڪي ويٺا آهيو اوهان سڀني جي پيرن تي هٿ ۽ سامهون جيڪي منهنجا محسن سائين ويٺا آهيو انهن سڀني کي پيرن تي هٿ، ٻانهون ٻڌي. منهنجون نياڻيون، منهنجا ڀائرو، منهنجا دوستو. سائين مدد علي شاهه صاحب توهان کي مبارڪ هجي سنڌي ٻوليء جي ڪارپس ٺهڻ جا جيڪي پهريان پهريان نالا اچن ٿا پيا اهي عبدالماجد ڀرڳڙي انسٽيٽيوٽ ۾ ته آهي ئي آهي. توهان جي يونيورسٽي پهرين يونيورسٽي ٿيندي جنهن جو توفيق، ڪائنات، آفتاب جيڪي پنج نالا هينئر مون کي اچن ٿا پيا جيڪا اهي اچي ويا اٿو نالا ۽ هينئر ڊاڪٽر ڦلو سائين امير علي شاهه جي مددن سان ۽ توهان پهرين يونيورسٽي آهيو جنهن هڪ ڪمپيوٽيشنل پروسيسنگ جي انسٽيٽيوٽ سان گڏجي ڪري توهان ڪم ڪيو ٿا پيا. ڇڙو ريسرچ ڪونهي پراڊڪٽ به ڪڍندا ٿا وڃو توهان کي جس هجي مبارڪ هجن توهان سڀني کي. ماڻهوء ۽ مان ٽائيم ڪونه وٺندس نه وري مان ڪو توهان کي دقيق ٽيڪنيڪل شين ۾ الجهائيندس سڌي ڳالهه هي آهي مان سڌي هڪڙي ڳالهه ڪندس ته ماڻهو ۽ جانور ۾ فرق ڪهڙو آهي؟ انسان جو فرق جيڪو جانورن کي وٿي ٿو ڪرائي اهو آهي هو ڳالهائي ٿو. هو ٻڌي ٿو، هو پنهنجو خيال ٻئي تائين رسائي ٿو ۽ اهو خيال ٻين تائين جيڪي حاضر ناهن انهن تائين به رسائڻ جي قابليت رکي ٿو. ٻوليء لاء توهان مون کان وڌيڪ بهتر سمجهي سگهو ٿا پر هينئر تائين جيڪي ٻوليء جي ٺهڻ جا ٻه وڏا نظريا آهن، هڪ ته سماجي نظريو ته انسان هزارين سالن جي تجربن مان آوازن جي ذريعي پنهنجي خيال جي نگهباني ڪندو آهي، انسان پاڻ ڪيو آهي. ٻيو مذهبي آ، روحاني آ، جنهن ۾ سوره رحمان جي جيڪا ٽين آيت آهي ته علمه البيان، مان توکي انعام ڏنو، مان توکي تحفو ڏنو، ڳالهائڻ جو، ڳالهه ڪرڻ جو گر ڏنومانء، ڳالهه ڪرڻ جو ڏانء ڏنومانء. سو ان ڳالهه کي جيڪڏهن ڪنيڪٽ ڪري اسان ڏسون ته سرور دو عالم رسول الله صلي الله عليه وسلم جڏهن چاليهن سالن کان پوء جبل تي بيهي ماڻهن کي ٿو چوي، اڻ مڃيندڙن کي پيو چوي ته مون تي اعتبار ڪيترو اٿو؟ مان جيڪا توهان کي ڳالهه ڪيان اها توهان ڪيتري ڳالهه ٻڌندؤ، سمجهندؤ، يقين ڪندؤ؟ سڀني چيس مالڪ تون جيڪو چوندين سچ چوندين، سبب ته تون امين آهين ۽ تون صادق آهين. هڪ امين آهي، ٻيو صادق آهي. امانت، امانت اها آهي جيڪا توهان کي جيڪا شيء ملي اها وري ٻئي تائين اونئن ئي پهچايو جيئن توهان کي ملي. ان ۾ ڪنهن به قسم جي واڌ گهاٽ، ڀڃ ڊاهه نه ڪيو. بهتري ڪري ڏنو، اهو امين آهي. توهان نوٽ ڪيو ته انسان جو جيڪو وڏي ۾ وڏو اشرف ٿيڻ جو سبب ٻولي، پر ٻوليء ۾ جيڪو سڀ کان وڌيڪ جيڪو لقب آ، جيڪو انسان جي افضل جيڪا هڪڙي ڳالهه ٿئي ٿي، جنهن ۾ رسول الله صلي الله عليه وسلم کي به سرٽيفڪيشن عام ماڻهو ٿو ڏي، اهو امانتدار جو ٿو ڏي، امين جو ٿو ڏي، ته جيڪڏهن ٻوليء کي ڏسو ته جيڪا هزارين سالن جي ماء، خاندان، پيڙهين کان جيڪا توهان کي ٻولي ملي آ، اها توهان ٻولي ائين ئي ڪيئن پنهنجي ايندڙ نسل تائين ٿا پيا پهچايو ته. مانوارا سائين سيد مدد علي شاهه. آهيان ته ٻوليء کي ايندڙ نسل تائين پهچائڻ، جنهن نموني سان اها نئين دنيا اچي ٿي ان تائين پهچائڻ درحقيقت پيغمبري پيشو آهي جيڪو جيڪڏهن توهان جي مٿي تي اچي ٿو، هر ان ماڻهوء جي اچي ٿو جيڪو ٻوليء جي سيوا ڪن ٿا. هيء ٻولي خدا جي امانت توهان کي ملي آهي. انهيء ڪري هيء جيڪا ٻولي آهي اها ڇڙو ڪو ڪميونيڪيشن جو ٽول ڪونهي پر هيء ٻولي آهي جيڪا انسان کي بهتر جي معراجن طرف پهچائڻ جو هڪڙو وسيلو آهي، ذريعو آهي ۽ جيڪو توهان کي جانور کان جدا ٿو پيو ڪري. ان ٻوليء کي اڳتي تائين پهچائڻ جي لاء اسان توهان جي مٿان فرض آهي ٿئي ٿو ته ڪيئن پهچايون. سنڌي ٻولي جيڪا اسان کي ملي آ جنهن تي ڪافي دوستن ڳالهايو منهنجي اسڪالرس ڳالهايو مون کي ياد پوي ٿو ته 2004 ۾ هڪڙو گورو هيو ان گوري مون کي رومانيا ۾ مون کي چيو هيو مان يونيسڪو ۾ هوندو هوم تن ڏينهن ۾ هن ائين ڳالهه ڳالهه ۾ ڪچهري ڪندي لفظ آيو ڊو DUO جيڪو ڊو جيڪو انگريزي ۾ استعمال ٿيندو آ ته سر ڊو هو ڊو سڏيندا آهن ڊو. Do, do، ته اهو هن چيو، چيائين خبر اٿئي اهو لفظ ڪيڏانهن جو آيو آهي؟ ڪيڏانهن جو آيو آهي؟ چيائين اتان جي انڊو جو لفظ اٿو، توهان جي سنڌوء جو لفظ اٿو. مان چپ ڪري بيهي مان ڪهڙي ڳالهه، پوء خبر پئي ته اسان کي استاد پهريون پهريون ايڪ ڏون ڏون ٻه ڏون چار پڙهايو هيو. اهو do سڄي دنيا ۾ ڪيئن جوڻ مٽائي مختلف شڪليون ڪري اڳتي وڌندو ويو. پوء مون کي هڪڙو سينس ٿيو ته يار هي واقعي هيء ٻولي ته واقعي ڪا هيء ڪا ڳجهي آ، اڃا گهڻي اندر آ، اڃا اڃا هن جا اڃا ڪيترا اهڙا اسرار آهن جيڪي اڃا هن جا کولڻ جهڙا آهن، جيڪي کولجن هن کي. انهن ۾ ئي جڏهن اسان ڏٺوسي ته اسان جي يار ڳالهه هڪڙي سئي سڌي آ، 712 کان اڳ ۾ اسان جي تاريخ نه ٿي پئي ملي. ڪنهن کي خبر ناهي. او 712 کان وٺي توهان کي موهن جي دڙي تائين وڃو ٿا پيا، هن جي وچ ۾ ڪا خبر ڪونهي ته ڇا ٿيو هو، ڪهڙا واقعا ها، ڪهڙيون ڳالهيون هيون، ڪنهن مؤرخ اسان جي وچين تاريخ نه ڏني آ. ها موهن جو دڙو ٻڌايون ٿا يا 712 ٿا ٿيون. پر خبر اٿو توهان وٽ هڪڙي اهڙي شيء موجود آ جيڪا سندي پيٽ ۾ سندي ڳجهه ۾ تاريخ لڪايون ويٺي آ. ياد رکي ڇڏيو سائين اظهر شاهه صاحب منهنجو محسن آهي ان ان جيڪا ڳالهه ڪئي نه ته انڊس اسڪرپٽ جي ڇڙو انڊس اسڪرپٽ جي ڀاڃ به ايڏو جو مسئلو آهي نه پر جيڪا هي پاڻ ڳالهايون ٿا انهي جي به ڀاڃ ٿيڻ کپي انهي جي به درحقيقت اسان کي خبر ڪونهي پئي ته انهن لفظن جي پويون تصور ڪهڙا آهن. هزارين سال اڳ جيڪي انهن ماڻهن پڌر، پڌر، جيڪو چيو ان جي پويون تصور ڪهڙو آهي؟ اهو ڌارو لفظ ته ڪونهي، اسان جو لفظ آهي نه. اهو ڇا سبب آهي ته هر صفت الف سان ابتي ٿي ٿئي؟ اهو ڇا سبب آهي ته هر سهڻي شيء سين سان شروع ٿي ٿئي؟ اهو ڇا سبب آهي هر ڏنگي شيء ڏال سان شروع ٿئي ٿي؟ ڪهڙو سبب آهي جو هر ڪنو لفظ ڪاف سان شروع ٿئي ٿو؟ ڪهڙو لفظ آهي جيڪو هر ميم مٺو ميم سان شروع ٿئي ٿو؟ آخر اسان جي اندر ۾ احساسن جا جذبا سين ۽ ميم سان ڇو ٿا شروع ٿين؟ ڌرتيء جا لفظ پي ڌي سان ڇو ٿا شروع ٿين؟ ڪيو آهي ڪنهن ڪم؟ ته اهو جيڪو آوازن جي تصورن جي پويون جيڪڏهن ڏسجي ته ڪنهن کي خبر هئي ته اها جيڪا ڏوهٽي لفظ آهي. اسان اڄ کان 1100 سال اڳ ان ڌيء کي سڏيندا هئاسين ڏوهٽي. ڪنهن کي اها خبر آهي ته اهو ڏوهٽي رشتو ناهي پر ساڳئي وقت ڌنڌو آهي. ساڳئي وقت ڪرت آهي، ڌنڌو، ڪم. ڏوهٽي ڪير آهي؟ پوري دنيا ۾ ڳئون هڪڙي مقدس جانور هوندي آهي. اسان وٽ به. ان ڳئون کي ڏوهڻ وارو مرد نه هوندو هو، نر نه هوندو هو. ان ڳئون کي ڏوهڻ واري نياڻي هوندي هئي، اها جيڪا پرڻيل نه هوندي هئي. هزارين سال اڳ اها جيڪا ڪنواري ننڍڙي معصوم ڌيء هوندي هئي، اها جيڪا کير ڏوهندي هئي، ان ڏوهندڙ کي اسان ڏوهٽي سڏيندا هئاسين. ڏوهندي آ، ڏوهٽي ٿي ڪري. اها ڏوهٽي آ جيڪا سنسڪرت ۾ دوهتري ٿي. اها سنسڪرت واري دوهتري جڏهن پرشا ۾ ٿي وڃي ته دختر ٿئي ٿي. اها دختر آهي جيڪا انگريزي ۾ ڊاٽر ٿئي ٿي. هن ٻوليء جو ڇا مذاق آ؟ ڏير مرد نه چوندو، عورت چوندي. هي ٻوليء جون ٿا پيا ڏسو، هن جا گڻ ته ڏسو. حمد ڳائجن، سچ اهو. ڏير، مائي ٿي چئي منهنجو ڏير آ، منهنجو مڙس جو ڀاء آ. زال ڪير اٿس؟ ڏيرياڻي. پٽ ڪير اٿس؟ ڏيروٽ. ڌيء ڪير اٿس؟ ڏيروٽي. پٽ، منهنجي ڏير جي پٽ جي زال ڪير آ؟ ڏيروٽياڻي. ڀئي دنيا جون ڪهڙي ٻولي آ جنهن ۾ 67 مٽريون هجن؟ 67 مٽريون. دنيا جي ڪهڙو اهي ٻوليء جو گردان آهي جيڪو 1161 کان چڙهيو هجي، عربي ٻوليء ۾ 667 آهن. اسان جي ته ڪافي ڊاڪٽرن کي اها به خبر ناهي ته انگ ڇا آهي اسان جي گردان جو. لکرائيندي مان، لکرائيندو مانس، لکرائيندو ئي، لکرائيندو و، لکرائيندئي، دئي، دوئي. هڪ سر مٽجڻ سان پورو تصور مٽجي ٿو، ڪهڙي ٻولي آ؟ هيء جيڪا هزارين سالن کان وٺي آئي، ڪنهن کي خبر آ ته اهو پاڪستان ۾ ڏچو آ اڄڪلهه معاشيات جو. ڊهي پيو آ، سڀ ٿا چون ڏيوالو نڪري ويو اٿس، آهي نه؟ ڪنهن کي خبر آهي اهو ڏيوالو لفظ ڇا آهي؟ اڙي بابا هزارين سال اڳ جڏهن هتئون جا ماڻهو. هن ڌرتيء جا ماڻهو جڏهن سڃا ٿيندا، ڪو ڪاروبار ڪندو ته سڃو ٿيندو، نه هلي سگهندو، ڌنڌو خراب ٿيندو، در جي ٻاهران ٻه ڏيئا ٻاري ڇڏيندو هو. اهي تيستائين ٻريل هوندا ها جيستائين سائين مدد صاحب آيو، سائين جن آيا، اهي آيا، ڇا ڪنهن رکيا، ڪنهن ٻه دمڙيون رکيون. جيئن ئي هن جي ڪر پوري ٿيندي هئي ته هو ڏيئا وسائي ڇڏيندو هو. ڏياري اميدن جي آ، ڏياري آسن جي آ، ڏياري سوالن جي آ، او مالڪ رحم ڪجانء سيارو ٿو اچي. ڏيئو روشني آ. روشني ڇڙو انهي جي ڪونهي، جيڪا سائين اڳاڙي وديا جي ڳالهه ڪئي. وديا لفظ وڄا اٿو. وڄ علم روشني آ نه. وڄ، وڄا، جيڪا وري وديا ٿي، جيڪا وري انگريزن ۾ وري ميڊيا ٿي، ميڊيا، ميڊڪس، ميڊيڪل. پيرو ڪير ٿو کڻي؟ هي هڪڙيون اهڙيون شيون آهن جن جي مٿون اسان جي مٿون واجب آ ته اسان هن ٻوليء کي جيڪا امانت طور تي اسان کي هزارين سالن جو هڪڙو لوڪ ڏاهپ جو ورثو ڪري ملي آ، اها جديد سائنس ۾ او ايندڙ روباٽ ۾ 2050 ۾ جڏهن ٻوليون 300 ڳالهايون وينديون. 2090 ۾ ممڪن آ 50 تائين به نه پهچن. 2090 ۾ ممڪن آ توهان لکو به نه. ٿي سگهي ٿو 50 سال کان پوء ٽائيپ به نه ڪيو، نه ڪندؤ. توهان ڳالهائيندؤ، هو لکندو ويندو. جڏهن توهان جي ڳالهه وڃي ان جڳهه تي پهچندي، ان وقت ضروري آهي توهان جو آواز زنده هجي، توهان امين هجو، اها جيڪا هزارين سالن جي جيڪا امانت ملي آهي، هن ايندڙ نسل تائين پهچايو. خبردار جي خيانتي ٿيا هو، خبردار جو اها شيء وڃائي ٿا، جيڪڏهن نه ٿا پيا وڃايو ته. ۽ ان سلسلي سان جيڪڏهن هن يونيورسٽيء جا جيڪي ڊاڪٽر ڦلو هئا، سائين امير علي شاهه، سائين مدد علي وارا آهن، ان کان پوء هن ادڙين ۽ ادڙن جا جيڪي مان نالا کڻي آيو، سچ ٻڌايان ته مون کي گرو ٿئي ٿو. ڊاڪٽر مظهر صاحب، سنڌي ٻوليء جي ٽوڪنائيزيشن 1,07,000 کان پلس ٿي اٿو، جنهن ۾ 17,000 انهن ٻارن ڪيا اٿو. اسان گيس ورڪ نه ٿا ڪيون، اسان اپلائيڊ ڪم ٿا ڪيون. ۽ انهن ۾ انهن ٻارن کي شابس آ، مان وري به سلام ٿو ڪيان، بچئو توهان کي. مون وٽ ٽائيم، مان چاهيندم ته مان ٽائيم ۾ ئي پورو ڪيان، وري هي منڪر نڪير نه ڌڪ هڻي. ڏسو هڪڙي شيء آهي، سنڌي ٻولي ڪنهن ملڪ جي قومي ٻولي ڪونهي، ڪنهن ملڪ جي نه سر. ان جي اٺ شيڊول جيڪو اٺون شيڊول آهي ان ۾ آهي، قومي ناهي. اٺين شيڊول ۾ 22 ٻوليون وڌائون، اسٽيٽس ڏنو وڌ ۾ وڌ. ڪنهن ملڪ جي سنڌي ٻولي قومي ٻولي ناهي. 275 رياستن ۾ ڪنهن ملڪ جي رياستي ٻولي سنڌي ناهي. سنڌ جي موجوده جاگرافيء ۾ ڪنهن به جڳهه تي ڪنهن مارڪيٽ، ڪنهن انڊسٽريء، ڪنهن صنعتڪار، ڪنهن دوائن جي انڊسٽريء جو مالڪ سنڌي ناهي جيڪو ٺپي تي لکي ته هيء جيڪا دوا بخار جي لاء آهي. سنڌي مارڪيٽنگ جي ٻولي ناهي. سنڌي اسٽاڪ ايڪسچينج جي ٻولي ناهي. ان جي باوجود به گوگل 275 رياستي ٻولين کي هڪ پاسي ڏي ڪري جيڪي شروعاتي 102 ٻوليون کنيون انهن ۾ سنڌي هئي ڇو؟ مائڪروسافٽ 275 ٻولين ۾ رياستي ٻولين ۾ جيڪڏهن 78 ٻولين جي پهرين قطار ۾ رکيائين سنڌي هئي ڇو؟ Open A I, chat G P T, ڀلي اڄڪلهه ته چيٽ جي پي ٽي جو راڄ آهي نه بابا، 275 ٻولين ۾ سر چيٽ جي پي ٽي ۾ 98 ٻوليون اٿو ان ۾ سنڌي ٻولي ڪر ڪنڌ ڪنهين بيٺي آ. تان سنڌيء ۾ ٽيڪس پڇوس ڪوانٽم فزڪس ڇا آهي؟ خدا جو قسم آ ڪنهن به ڪتاب تي ڪنهن به اخبار ۾ اهو مضمون نه هوندو تان چيٽ جي پي ٽي ٺاهي سنڌيء ۾ ڏيندؤ. جيمنائي سنڌي پئي آ ڇو؟ بابا منهنجا سائين مان روحاني طور تي ئي مان سمجهان ٿو ته هن ٻوليء جي مٿان ڪرم آ جو توهان جهڙا ماڻهو مليا اٿس. هيء فطرت جي اها ٻولي آ جنهن کي ڪي صرف ڦريا ماڻهو مليا آهن، جيڪي سوچين به ٿا، لوچين ٿا وري ڪن به ٿا. سو انهن ۾ جيڪڏهن اسان پنهنجي پاڻ کي سمجهون ۽ هي جيڪي سڄي دوستن جي قطار ويٺي آهي ٻين تائين پهچايون. منهنجي خيال ۾ مان هاڻي آخر ۾ هڪڙو مثال ڏئي لهندس ته. ترڪمانستان جو هڪڙو شاعر هو سليمان، سليمان اوليانوف، ان چيو ته جڏهن ڪاروان هوندو آهي ته اهو جڏهن اٺن جي قطار جڏهن ٺهندي آهي ته پوين اٺن تي جتان منزل شروع ٿيندي آهي، جتان قافلو شروع ٿيندو آهي، تنهن وقت پوين اٺن تي سامان ناهي سٿيو ويندو، اهي خالي ئي هوندا آهن. پر جڏهن اهو ڪاروان پنهنجي منزل مقصود تي پهچندو آهي ته پوين ئي اٺن تي وڌ کان وڌ سامان سٿيل هوندو آهي. سبب ته رستي تي جيڪي اٺ مال ڪيريندا ويندا آهن اهو پوين تي سٿبو آهي. پر پنهنجي شيء ڇڏيندا ناهن. سليمان ٿو چوي جي ائين ئي اسان پنهنجي قوم، اسان پنهنجي نسل جا آخري اٺ ثابت ٿيون. ۽ جيڪو مال، ڪم جيڪڏهن اسان نه ڇڏيون ته ناممڪن آهي ته توهان جي ٻوليء کي، توهان جي ثقافت کي ڪو خطرو هجي. قرب توهان جا لک ٿورا توهان جي مهرباني. مان هڪڙي ڳالهه توهان کي ٻڌائيندو هلان، امر جيئن چيو ته سنڌي ٻوليء جو اسان جي ڊجيٽل ورلڊ ۾ جيڪو ايڏو وڏو مقام آهي ۽ جيڪو سينو تاڻي بيٺي آهي اهو چند چرين ماڻهن جو ڪم آهي، انهن منجهان هڪڙو چريو ماڻهو اهو به اٿو جنهن جي لاء زوردار تاڙيون وڄايو. ۽ هي وري جنهن چري جو ٻالڪو آهي سائين ماجد ڀرڳڙي صاحب، انهن ٻنهي جو سبجيڪٽ به ناهي، this is not their subject, they are not I T people, per Isaac Newton به ڪو فزڪس فزيسسٽ ڪونه هيو. بقول امر جليل جي شاهه عبداللطيف ڀٽائي هن دور ۾ ويهي ها ته ايم اي سنڌيء جي پرچي ۾ يا پبلڪ سروس ڪميشن جي امتحان ۾ فيل ٿي وڃي ها ته ڀٽائيء وٽ به ڪا ايم اي سنڌي لٽريچر جي ڊگري ڪانه هئي. هنن وٽ به ڪا آء ٽي جي ڊگري ڪانهي پر اڄ جيڪو توهان گوگل ٽرانسليٽ ۾ ڏسو ٿا او سي آر تي جيڪو ڪم ڏسو ٿا او سي آر مطلب اميج ۾ لکيل هجي هي جيڪو عالمي ڪانفرنس لکيل آهي توهان فون کڻي سڌي ڪيو هن تي هو توهان کي ڊيٽا ۾ پڙهي ٻڌائي نه رڳو پڙهي ٻڌائي بلڪه ٽرانسليٽ ڪري ٻڌائي دنيا جي هر ٻوليء ۾ اهو انهن ماڻهن جو ڪم اٿو. مان هڪڙو ننڍڙو مثال ڏيندس.